جئي جهوليلال دوستو اڄ اسان ٺاهينداسين سهانجڙي جا گل يعني ڊرم اسٽڪ فلاورس جيڪي ڏاڍا ٽيسٽي ته ٺهندا آهن پر ان سان گڏ ان جا جيڪي فائدا آهن انگنت آهن ڏاڍا ٽيسٽي ٺهندا. جئي جهوليلال دوستو مان مسڪان آهوجا اور توهان جو سواگت آ منهنجي چينل هنر مسڪان ڪا سنڌي تي اچو ته ريسيپي شروع ڪيون ٿا پيا. سوانجري جا گل کڻنداسين، ڏسو هن طرح ان ۾ ٽانڊيون هونديون آهن، پتا هوندا آهن ته ان کي چڱي طرح اسان کي صاف ڪرڻو آهي اور ان مان گل الڳ ڪرڻا آهن. ٽائيم لڳندو پر جيڪا ريسيپي ٺهندي ڏاڍي بڙيا ٺهندي. اڄ اسان ٺاهينداسين ٿوم مصالحي ۾ گل. ان کان پهريون مان بصر ۽ گرم مصالحي وارا اپلوڊ ڪري چڪي آهيان، اهو ويڊيو ضرور ڏسجو، لنڪ ڊسڪرپشن باڪس ۾ آهي. ڏسو هن طرح سڀ گل جيڪي آهن الڳ ڪنداسين ان ۾ مکڙيون هونديون اهي به الڳ ڪرڻيون آهن. سڀ ٽانڊيون پتا ڪجهه ڪيڙو اگر هجي ته اهي سڀ صاف ڪري ان کان پوء ان کي چڱي طرح ڌوئڻو آهي ته ٻن کان ٽن پاڻين ۾ ان کي ڌوئي وٺنداس پهريون. ان ۾ ٽانڊيون نه هجن، ٽانڊيون اگر هونديون آهن ته ڀاڄي جيڪا آهي اها ڪوڙي ٺهندي آهي ته ان جي ڪري چڱي طرح صاف ڪرڻو آهي. ٻن کان ٽن پاڻي ۾ صاف ڪرڻ کان پوء ان کي کڻنداسين اسان ڪوڪر ۾، ڪوڪر ۾ پهريون گل وجهنداسين گڏ وجهنداس پاڻي ۽ ان کي اسان کي بوائل ڪرڻو آهي ٻن کان ٽي سيٽيون لڳائي ڪري ته ٿورو سو پاڻي وجهنداس ان ۾. اهي گل جيڪي آهن سال جا ڪجهه وقت لاء ئي ملندا آهن ٿڌن ۾ ته هڪ دفعو ضرور ٺاهجو انهن جا ان گنت فائدا آهن ته ڏسو هاڻي مان هي ڪوڪر ۾ وجهي ڪري بوائل ڪرڻ لاء رکي رهي آهيان ٽي سيٽيون لڳارائينداس هاڻي کڻنداس ادرڪ ٿوم ۽ ساوا مرچ انهن کي اسان کي ڪٽڻو آهي. توهان چاهيو ته هتي مڪسي جار جو به استعمال ڪري سگهندا آهيو پر ڪٽيل ٿوم مصالحي ۾ جيڪا ٽيسٽ ايندي آهي ڏاڍي بڙيا ايندي آهي. سو هي لڳ ڀڳ ٻن چمچن جي قريب آهي. اور هيڏي اسان جا گل به بوائل ٿي ويا آهن، ٽي سيٽيون لڳي ويون آهن. جيستائين ٻاڦ نڪري تيستائين اسان ٽماٽا پيسي وٺنداسين ته هتي مان کنيا آهن 4 ٽماٽا انهن کي اسان کي پيسڻو آهي. هاڻي کڻنداسين هڪ تئي ان ۾ وجهنداسين ٿورو سو تيل، هڪ چمچو جيرو، ٿوم ادرڪ ۽ ساوا مرچ جيڪي اسان ڪٽي رکيا هئاسين اهي وجهنداسين. ان ۾ وجهنداسين هاڻي ڪڙي پتو. ٿوم مصالحي واري ڀاڄي آهي ته ان ۾ ڪڙي پتي جو استعمال ڪبو آهي ته ڏاڍي بڙيا ٺهندي آهي ته ڪڙي پتو وجهنداس، ننڍا ڦوٽا وجهنداسين ٻه، انهن کي اسان ٿورو سو ڀڃنداس ۽ ان کان پوء جيڪا اسان ٽماٽو پيسي رکيو هوسين اهو وجهنداس. پوء هي ريسپي ڏاڍي آسان آهي پر گڏوگڏ ٽيسٽي به آهي. ان ۾ وجهنداسين لوڻ. سمپل مصالحن جو استعمال ڪرڻو آهي هن ڀاڄيء ۾. گهڻن مصالحن جو استعمال نه ٿيندو آهي. هيڊ، ڳاڙها مرچ ۽ ڌاڻا. جي مان ٻڌايومانو بصر ۽ گرم مصالحي واري جيڪا ريسپي آهي اها مان پهريون ئي اپلوڊ ڪري چڪي آهيان داغ ۾ ته اها ضرور چيڪ ڪجو ان جي لنڪ ڊسڪرپشن باڪس ۾ آهي. مصالحا وجهي هن کي مڪس ڪنداسين ۽ ڪجهه سيڪنڊ هن کي ڀڃنداس جيئن هن جو پاڻي سڪي وڃي اور ان مان تيل نڪرڻ چالو ٿي وڃي ته باهه کي مان سلو ڪري ڇڏيو آهي. هتي ڪوڪر مان به ٻاڦ نڪري وئي آهي ته هاڻي گلن کي اسان ڇاڻي وٺنداس، پاڻي هن جو ڪڍي ڇڏينداسين ته هڪ ڇاڻيء جو استعمال ڪنداس جنهن ۾ گل وجهي رکڻا آهن جيئن پاڻي سڄو نڪري وڃي. ٽماٽو چڱي طرح سجي ويندو، تيل نڪرڻ چالو ٿي ويندو ته ان ۾ سڀني کان پهريون اسان وجهنداسين پيز اور ٽماٽي کي مان پهريون تيز باهه تي رکيو، هاڻي ڌيري باهه تي رکيو آ. هڪ ڪوپ پيز اور جيڪي اسان گل بوائل ڪري رکيا هئاسين اهي وجهڻا آهن. ان جو ڏسو پاڻي نڪري ويو آ. ان کي مڪس ڪنداس. ايڪسٽرا پاڻي جو استعمال نه ڪرڻو آهي. گلن جو، پيزن جو ۽ ٽماٽن جو پاڻي جيڪو نڪرندو ان ۾ ئي ان کي سجائڻو آهي ته چڱي طرح مڪس ڪنداسين ۽ ڍڪي ڪري ان کي سجائينداسين. جيئن مان ٻڌايو ٿوم مصالحي جي ڀاڄي ٺاهي رهي آهيان ته ٿوم مصالحي ۾ ٿوم ته اسان وڌيسين، هاڻي وجهنداسين مصالحو. سائو مصالحو وجهي ڪري ان کي چڱي طرح مڪس ڪنداسين ۽ وري ڍڪي ڪري ان کي سجائينداس. لڳ ڀڳ 15 کان 20 منٽ لڳندا ۽ پنجين پنجين منٽي جي انٽرول تي اسان ان کي کولي ڪري گهمائينداس ۽ چٿينداس. وري ڍڪي ڪري واپس سجائڻ لاء رکنداسين. ائين ٻه ٽي دفعا ڪرڻو آهي ۽ چڱي طرح چٿڻو آهي. پيزن کي نه چٿينداس صرف گلن کي چٿينداس. پاڻي سڪي ويندو ان مان هلڪو هلڪو تيل نڪرڻ چالو ٿي ويندو. ڏسو اور اهي گل جيڪي آهن ڏاڍا بڙيا ٺهندا آهن. ڏسو انهن مان تيل نڪرڻ چالو ٿي ويو آهي هلڪو هلڪو. اهي اسان جا گل لڳ ڀڳ تيار ٿي ويا آهن. ڏاڍا بڙيا ٿوم مصالحي وارا سهانجڙي جا گل. ان کي گرما گرم سرو ڪنداسين گرم گرم ڦلڪي سان ڏاڍا ٽيسٽي آهن اور گڏ هيلٿ بينيفٽس به آهن ان جا ته ضرور ٺاهجو ڏاڍا ڏکيا به ملندا آهن پر ڏاڍا ٽيسٽي آهن ته هڪ دفعو ضرور ٺاهيو اور مونکي ڪمينٽ سيڪشن ۾ ضرور ٻڌائجو ته توهان کي اها ريسيپي ڪيئن لڳي. سوانجڙي جي گلن جون ٻي ريسيپي جيڪي آهن ان جي لنڪ مان ڊسڪرپشن باڪس ۾ وڌي آهي اها به چيڪ ڪجو اور ساڳي ريسيپي هندي ۾ مان پنهنجي چينل هنر مسڪان ڪا تي به وڌي آهي اها به ضرور چيڪ ڪجو. اگر توهان کي منهنجي ويڊيو پسند آئي هجي ته ان کي لائيڪ ڪجو، منهنجي چينل کي سبسڪرائيب ڪجو، انسٽاگرام اور فيسبوڪ تي ضرور فالو ڪجو اور منهنجي نئين اچڻ واري ويڊيوز کي ڏسڻ لاء بيل آئيڪان ضرور ڪلڪ ڪجو اور منهنجو ويڊيو ڏسڻ لاء ڌنيواد.